اللهم صل على سيدنا محمد وسلم۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا نبي الله۔ اللہ رب العزت حاضری قبول فرماوے۔ آمین۔ سید السادات، فخر السادات، آل نبی، اولاد علی، جگر گوشہ وجود، سیدی و مرشدی، پیر طریقت، رہبر شریعت، حضور قبلہ پیر سید محمد ابرار شاہ صاحب بخاری زید مجدہ۔ آپ اپݨی نشست صدارت تے متمکن ہن، تشریف فرما ہن، جلوہ آرا ہن۔ اللہ تعالیٰ آپ دا سایہ بپایہ نہ پایا تا دیر تک ساݙے سراں تے زندہ و جاوید سلامت فرمائے۔ اللہ دی ذات پاک نے مقدس کتاب، ایکوں بند کرو، سادہ آواز کھولو، بالکل سادہ۔ بیس بند کرو، باریک آواز کھولو۔ بیس بند کرو، باریک آواز، سادہ۔ پچھوں کون ہے؟ ہٹاؤ انہاں کوں۔ سبحان اللہ۔ اللہ دی ذات پاک نے اپݨی مقدس کتاب وچ ارشاد فرمایا، الذین، اور او لوگ، یتبعون، جڑے اتباع کریندے، جڑے تابعداری کریندے، جڑی فرمانبرداری کریندے، کنہاں دی؟ میرے محمد عربی دی۔ بس اتنا ہی چھوڑو، بس۔ اللہ کریم دی ذات پاک نے فرمایا، میں رب کوں اوہے لوگ پسند ہن جڑے میرے محمد دا کلمہ پڑھن۔ چاہے او مشرق اچ رہون، چاہے او مغرب اچ رہون، شمال اچ رہون یا جنوب اچ رہون، کالے ہوون یا گورے ہوون، عربی ہوون یا عجمی ہوون۔ رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا، میں رب دی ذات پاک نہ کالیاں کوں پسند کرینا، نہ گوریاں کوں پسند کرینا۔ اگر میں خدا پسند کرینا تاں محمد دے غلاماں کوں کرینا۔ ہݨ اوندے اندر وضاحت ساری کجھ موجود ہے پئی۔ مگر دین اسلام دا مطالعہ کرو، جیں سب توں پہلے نبی دا کلمہ پڑھے نا، اوندا ناں صدیق اکبر۔ اے عرب دی سرزمین دا ٻہوں وݙا زمیندار ہے، مگر میرے سائیں دا غلام ہے۔ اڄ اساں انہاں کوں مال دے نال نال یاد نہیں پئے کریندے، اساں محمد دے غلام نال یاد کریندے۔ اگر کوئی شخص آکھے چا انہاں دا نام مال نال ہوسی، نہیں، انہاں دا نام مال نال نہیں، انہاں دا نام محمد دے غلامی نال ہے۔ سبحان اللہ۔ تے جیں آقا دی ذات پاک دا کلمہ پڑھا، انہاں دا نام صدیق اکبر ہے۔ اور جیں ٻالاں وچوں کلمہ پڑھے، انہاں دا نام مولا علی مشکل کشا ہے۔ جیں غلاماں وچوں کلمہ پڑھے، انہاں دا نام حضرت سیدنا زید ہے۔ اور جنہاں عورتاں وچوں نبی دا کلمہ پڑھے، انہاں دا نام ام المؤمنین اماں خدیجۃ الکبریٰ۔ چار ذاتاں نے کلمہ پڑھے نبی سائیں دا۔ کتنے؟ چار ذاتاں نے نبی دا کلمہ، نہ چھیڑو ٻیٹھے، بس چھوڑ ݙیو۔ چار ذاتاں نے نبی دا کلمہ پڑھے، اور چار ذاتاں وچوں کون ہے؟ کہ پہلا صدیق اکبر، ݙوجھا مولا علی مشکل کشا، تریجھا زید، چوتھی اماں۔ میں جلدی نال اماں چا آکھ کے تہاݙی طبیعت بھائی خراب نہیں تھی۔ سبحان اللہ۔ میں اپݨی طرفوں اماں نہیں آکھا، تے نہ ہی میں مولویاں دی طرفوں اماں آکھے، میں اللہ دے قرآن کوں پڑھ کے آکھے۔ کیونکہ اللہ دی ذات پاک نے قرآن مجید فرمایا، وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ۔ جیڑھی میرے مصطفیٰ کریم دی ذات پاک نال بی بی نکاح کریسی نا، او گھر والی مصطفیٰ دی ہوسی، مگر کلمہ پڑھݨ والی دی ماں ہوسی۔ جتنی وی ازواج مطہرات ہن، جیڑھیاں بیبیاں آقا دے نکاح پاک اچ آئین، سرکار دے حرم مبارک وچ تشریف گھن آئین، او قیامت تک دے کلمہ پڑھݨ والی دیاں ماواں ہن۔ ہاں، اے ساݙا عقیدہ ہے۔ اڄ وی اگر تساں کہیں بندے کوں پچھو چا نا، ہاں بھئی توں کون ہے؟ آہدے میں مومن ہاں، میں مسلمان ہاں، نبی دا غلام ہاں۔ ول اوندی ڳالھ اتے یقین نہ کر ڳئے کرو۔ بس ایہو کجھ نہ آکھا کرو، بس ہݨ توں آخری تے اساں تیݙی ڳالھ کوں من ونڄوں۔ سبحان اللہ۔ نبی سائیں کول ہی بندے ٻہندے ہن تے نبی سائیں کوں ہی آہدے ہن، آمنا باللہ والیوم الآخر، کہ اساں سارے منی ودے ہیں، اللہ کوں ہی تے یوم آخرت کوں ہی۔ اللہ دی ذات پاک فرمایا، محبوب، انہاں تاں آخری تے مگر ہݨ میں خدا تہاکوں ݙسیناں، اے کون لوگ ہن؟ اللہ کون لوگ ہن؟ خدا دی ذات پاک فرمائے، وما هم بمؤمنين۔ اے بھاویں آہدے ٻیٹھن، پر میں خدا آہداں انہاں دے پلے ایمان کائنی۔ اللہ سئیاں محبوب دی خدمت وچ ٻہہ تے، نبی دے کول ٻہہ تے، نبی دے نیڑے ٻہہ تے، نبی دے رلے ٻہہ تے، او لوگ آہدے ٻیٹھن کہ اساں ایمان والے ہیں، اساں کلمہ پڑھدے ہیں، اساں یوم آخرت کوں منینے ہیں، اساں محبوب دی ذات پاک دے نال نال رب کوں منینے ہیں۔ آہدے ٻیٹھن، آمنا بالله واليوم الآخر وما مؤمنين، اساں اللہ کوں منینے ہیں تے اساں یوم آخرت کوں منینے ہیں۔ خدا دی ذات پاک نے فرمایا، ایہو تاں میں خدا ݙسݨا چاہناں، اے محبوب، اے تہاکوں نی منیندے، میکوں تے قیامت کوں منیندے۔ تے جیڑھا تہاکوں نہ منے، میکوں منے، میں اوندا ایمان نی منیندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، ہک بات یاد رکھائے، اللہ کوں کلھا منݨ نال ایمان نہیں آندا۔ اگر کلھے اللہ کوں منݨ نال ایمان آوے ہا، تاں او پہلا جیڑھا منیندا ہئی، او اللہ کوں منیندا ہئی۔ سبحان اللہ۔ او پہلا جیڑھا ہئی، او اللہ کوں منیندا ہئی۔ اللہ کوں منیندا ہئی، پر اللہ دیاں کوں کائنا منیندا ہئی۔ اللہ دی ذات پاک فرمائے، میکوں من تے میݙیاں کوں نہ من۔ میں منڈھوں تیݙا ایمان ہی کائنا منیساں، میں ہوندا ایمان منیساں جیڑھا میکوں ہی منیسی، رلے میݙیاں کوں ہی منیسی۔ سبحان اللہ۔ اچھا، تساں جٹ لوگ ہیوے، سیاݨے لوگ ہوندے وے، تساں جٹ جیڑھے ہوندے وے، ایݙے سیاݨے ہوندے وے، ایݙے سیاݨے ہوندے وے کہ کاکا ٻنے توں لنگھ ونڄے، تساں کھرا سنڄاݨ گھندے وے کون لنگھ ڳئے۔ ایݙے سیاݨے وے تساں، مگر ہاوے سیاݨے پہلے، ہݨ کائنی وے۔ ہݨ کھرا لڳ ونڄے، کہیں کوں آکھو چا سنڄاݨ چا۔ کھرا لڳا پیا ہووے تے کہیں کوں آکھو چا سنڄاݨ چا، نہیں ݙسیندا۔ اچھا، کتی دا پتر آ تے کھرا ٹور ویندے۔ سبحان اللہ۔ کتی دا پتر کھرا ٹور ویندے، بندے دا پتر کھرا نہیں ٹوریندا۔ اوکوں پتہ ہے میں سوراخی ہاں، جے میں ݙسیناں تاں میݙیاں ٹنگاں بھنیندیاں۔ واہ شاہ صاحب، واہ۔ جݙݨ دی کتی چوراں نال رلی ہے، کھرے مٹ ڳئے۔ اڄ تک کہیں ڳالھ کوں تڑ تاݙ نہیں لا ݙتا ڳیا۔ تساں جٹ جیڑھے ہوندے نا، وݙے سیاݨے ہوندے وے، ایݙے سیاݨے ہوندے وے، کھرا لڳ ونڄے تاں پتہ لڳ ویندے۔ ایویں نا؟ تے میں ٻولیندا کھڑاں ہک لفظ، تساں ول ول بھولے بݨے ٻیٹھے وے، تساں سیاݨے بݨو۔ کھرے کوں سنڄاݨ تے تساں بندے کوں پکڑ گھندے وے، میں پورا تہاݙے سامݨے ٻولیندا کھڑاں، میکوں تاں سنڄاݨو۔ بھئی میں تہاکوں کیا آکھݨا چاہناں اور کیڑھی ڳالھ تہاݙے دماغ وچ ٻلہاوݨا چاہناں۔ اللہ دی ذات پاک فرمائے، میکوں کلھے من، میں منڈھوں تیݙا ایمان کائنا منیساں، میں رب چاہناں، میکوں ہی من، میݙیاں کوں ہی من۔ اللہ سئیاں تیݙے کیڑھے کیڑھے ہن؟ فرمایا قرآن پڑھ چا۔ اللہ دی ذات پاک نے فرمایا قرآن پڑھ چا، لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا۔ فرمایا ایمان گھن آؤ اللہ دے ول اوندے رسول دے۔ ہݨ اتھاں ہک لفظ کھڑے، او لفظ کیا ہے؟ لتؤمنوا بالله۔ اے جیڑھا باللہ ہے، اگر ایندی بے ہٹاؤ چا، اے بݨ ویندے اللہ۔ اللہ دا ناں کیا ہے؟ اللہ۔ میں ݙسیندا کھڑاں، اللہ دا ناں کیا ہے؟ اللہ۔ جیلے اللہ دا ناں اللہ ہے، میں کیوں پڑھدا کھڑاں باللہ؟ میں اللہ دے ناں دے نال پچھوں حرف بے کیوں لائیے؟ میں آپے لائیے؟ اپݨی طرفوں لائیے؟ کیا پتہ جیڑھے استاد کول میں پڑھدا ہاں، ہوں استاد لا چھوڑی ہووے بے۔ جݙݨ دا قرآن آئے، اے نال لڳی ہوئی آئی۔ ہݨ جݙݨ اللہ دا ناں اللہ ہے تے اللہ دے ناں دے پچھوں حرف با کیوں آئی ہے؟ ایں حرف با دا پتہ ہے معنی کیا ہے؟ اللہ دی ذات پاک فرمیندے نا، ایندا معنی سرائیکی تھیندے رلے۔ اللہ فرمائے، کلھے میکوں نہ من، باللہ ورسولہ، میکوں ہی من، رلے میرے یار کوں ہی من۔ سبحان اللہ۔ میکوں ہی من، پر رلے میرے یار کوں ہی من۔ اللہ تہاکوں ہی من گھدے سے، تیرے یار کوں ہی من گھدے سے۔ ہݨ کیا کروں؟ خدا دی ذات پاک نے فرمایا، ہݨ میں رب دی ذات پاک دا ہک آرڈر ہے، حکم ہے۔ اللہ ول کیا ہے؟ خدا دی ذات پاک نے فرمایا، ہݨ میں خدا چاہناں، وتعزروه، ول تعظیم کر۔ وتوقروہ، ول توقیر کر، وتسبحوہ، ول میری عبادت کر، ول میری تسبیح کر، ول میرا سجدہ کر، ول میرا ذکر کر، ول میرے اذکار کر، ول اپݨی پاکی اپݨی زبان نال یاد کر۔ اللہ سئیاں، پہلے ایمان گھن آواں، ول تعظیم کراں، ول عبادت کراں۔ اللہ فرمائے، میں خدا دی ذات پاک چاہنا، عبادت ہی میں خدا ہوندی قبول کریساں جیندے دل وچ میرے محمد دی تعظیم ہو۔ ݙاڑھی ہووے تریجھے بٹن دے تلے، سر دے اتے 12 گز دا پٹکا، 1000 دانے دی تسبیح چاتی ودا ہووے، مسیت وچ ٻہندا ہی ودا ہووے، سمدا ہی ودا ہووے، اٹھیندا ہی ودا ہووے، تڑکا ہی لیندا ودا ہووے، تے نبی کوں بھونکدا ودا ہووے، نہ سجدے قبول کریساں، نہ پٹکے ٻدھے قبول کریساں، نہ ݙاڑھیاں دے لمبایاں چوڑایاں قبول کریساں، نہ پٹکے ٻدھے قبول کریساں، نہ تسبیحاں پڑھیاں قبول کریساں۔ عبادت ہوندی قبول کریساں، ٻنے تے پڑھدا کھڑا ہووے، پر دل وچ یار دا ادب ہووے، سر سجدہ بعد وچ رکھسی، عبادت قبول پہلے کر۔ ہݨ سب توں پہلے جئیں نبی دی ذات پاک دا کلمہ پڑھا، انہاں دا ناں کیا ہے؟ سیدنا صدیق اکبر۔ وݙا جوان ہی صدیق اکبر۔ آپ دا ناں ہے عبداللہ۔ تے آپ دی اماں نے آپ دا ناں رکھا ہے عبد الکعبہ یا عبد العزیٰ، ݙوہیں روایتاں ملدیاں۔ آپ دے ابے نے آکھا کہ ٹھیک ہے، توں ماں ہیں، تئیں ٻال کوں ڄائے، تئیں اے ناں کیوں رکھے عبد العزیٰ؟ او آکھے، بت ہے ہک، اوندا ناں ہے عزیٰ، میں اپݨے پتر دا ناں اوندے ناں نال رکھدی۔ آپ فرمائے، اے بتاں دے پتر نہیں ہوندے۔ نہ ساکوں بت پتر ݙیندن، ساکوں اولاد ݙیندے اللہ۔ اساں اپݨی اولاد دے ناں بتاں دے ناں نال نہیں رکھدے۔ اساں اپݨی اولاد دے ناں اللہ دے ناں نال رکھدے۔ ہݨ اماں آکھا ناں رکھساں عبد العزیٰ، تے ابے آکھا ناں رکھساں عبداللہ۔ تھوڑا جیہاں ذہن رلا ٻہو۔ ابے آکھا ناں رکھساں عبداللہ، تے اماں آکھا ناں رکھساں عبد العزیٰ۔ ہݨ ہیندے اتے غور کرو چا کہ حضرت سیدنا ابوبکر صدیق دا پہلا ناں ہے عبداللہ، اماں ناں رکھدی پئی ہے عبد العزیٰ۔ اماں آکھا ناں میں رکھساں، ابے آکھا ناں میں رکھساں۔ تے ول ناں اوہو رکھا ڳیا جیڑھا، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ابے رکھا۔ اچھا، چلو، او تاں ہن ابا اماں، آپس وچ کیا ہن او؟ ذال مرد، سرائیکی چ ٻولے کرو۔ ذال مرد۔ اچھا، پہلے ذالیں مرداں دیاں منیندیاں ہن۔ پہلے مرد دا من، ٻولو ٻیٹھے۔ اے جیڑھے بن دے ایݙو والے وے نا، دریا تک کاراں دے سیاݨے وے تساں۔ ہاں، اے جیڑھے دریا دے پروں ہن، شودے والی بھولے او ہن، مگر تساں سیاݨے وے۔ ہک دفعہ ول تہاݙی خدمت وچ عرض کراں چا، جیڑھے اے لوگ ہن نا، اے وݙے سیاݨے ہن، اتنے سیاݨے ہن، اتنے سیاݨے ہن، بھئی پہلے مرد جیویں آکھے نا چا، عورتاں اونویں کریندیاں ہن۔ او ول کیونکہ ایں وجہ واسطے کریندیاں ہن بھئی سارا کجھ ہے مرداں دے ذمے۔ سردار ہن مرد، ساݙے زندگی دے ساتھی ہن مرد، ساݙے نال وفا کرݨی ہے مرد، ساݙے خاوند ہن مرد۔ مگر اللہ دا قرآن وی ہݨ اعلان کریندے، الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ واللاتی تخافون نشوزهن فعظوهن واهجروهن في المضاجع واضربوهن فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا إن الله كان عليا كبيرا۔ ہݨ اگر تساں ترجمہ پکواؤ چا تاں میں پکینا چا، اگر تساں سݨو چا تاں ول میں سݨینا چا۔ اگر تہاݙی توجہ میرے در تھی ڳئی ہے تاں ول میں تہاکوں ترجمہ ہک دفعہ ول ݙساواں چا تے قرآن دی آیت ہی پڑھاں چا، الرجال قوامون علی النساء۔ آپ نے فرمایا جیڑھا گھر دا نظام ہے نا، اے میں رب دی ذات پاک جیندے ذمے لائے نا، او مرد ہے۔ جیڑھا گھر دا سربراہ ہوندے، او مرد ہوندے۔ گھر دی ذمہ واری چلیندے مرد، گھر دی ݙیکھ بھال کریندے مرد۔ جیڑھی گھر دے اندر مرد اچ طاقت ہے، او عورت اچ کائنی۔ جتنا ذہین مرد ہوندے، او عورت کائنی۔ جتنا کجھ میں رب دی ذات پاک نے صلاحیت مرد کوں ݙتی ہے، او عورت کوں کائنی ݙتی۔ خدا دی ذات پاک نے فرمایا، میں رب نے قیامت تک واسطے اگر گھراں دا نظام چلاوݨے تے کہیں دے سرے جݙݨ اللہ سئیں پئے آہدن گھر مرد چلیندے، تئیں چابیاں کیکوں ݙتیاں؟ او تئیں مچھ کیکوں ݙتی ہے؟ تئیں پٹکا کیکوں چا ݙتے؟ او تئیں گھر دی بھاڳ دوڑ کیندے ذمے چا لائی ہے؟ او مردا، 12,000 گھن آوے تاں رن، اے متنجن ہوٹل دے چھتری چاوݨ دا چیمپئن چخ ٻیٹھا مرے۔ 2,000 پٹرول دا گھن آوے تاں رن، ٻالاں the shopping کراوے تاں رن، ٻالاں دی ٻدھی چھٹی کرے تاں رن، گھر دا نظام چلاوے تاں رن، ٻاہر ونڄے چوکیاں شوکیاں ݙے تے چوپے شوپے لا تے بیج شیج لا تے مزدوریاں کر تے آوے تاں۔ توں متنجن کس دا ہے مرد؟ سچ آکھائی کہیں خدا دی قسم ہے، جنہاں برقعے پا تے گھر ٻاہوݨا، برقعے پاوݨیاں نے پاوݨا گھر، او ٻاہروں نکل ڳئے ہن، جنہاں ٻاہر نکل آئی، او برقعے پا تے گھر ڳئے۔ سبحان اللہ۔ سال دے بعد ہک دفعہ میلاد چا پڑھایا، میلاد پڑھا ݙے آقا جا ول ݙیکھو میں میلاد پڑھائی کھڑا، رن قابو وچ کائنی۔ سال دے بعد وݙا سارا ہک میلاد دا جھنڈا کوٹھی دی چھت اتے چا لایا، 5 گز دا، دھی دے سر تے بوچھݨ کائنی۔ کوٹھے دی چھت اتے جیڑھا میلاد دا جھنڈا ٹنگا کھڑے، اے جھنڈا کیندے اتے ٹنگا کھڑے؟ لکڑ دے۔ لکڑ اتے 2 گز دا کپڑا ٹنگا کھڑے۔ سیاݨے بݨسو تاں میں تقریر اڳاں کریساں۔ میں پتہ اے تقریر کیوں پیا کرینداں، تہاݙا سیبا تلو ٹھیک ہے۔ تلو تہاݙا سیبا ٹھیک ہے، تہاݙا تلواں پاݨی اچا ہے، ایں وجہ واسطے اتھاں روݨی کریندے مزہ آندے۔ سبحان اللہ۔ مگر جݙݨ دا تساں ہݨ اپݨے آپ دا خیال نوھے کیتا، اپݨے آپ دا وقار مکا ٻیٹھے وے۔ ہݨ مرد دی ڳیݨ ہی کائنی، او مرد کوں لکھدی نہیں۔ اٹا گھٹا ݙے آوے تاں رن، نراتا ٻہہ آوے تاں رن، سخی سرور ونڄے تاں رن، شہباز قلندر ونڄے تاں رن، اے ڳئوں چھڑیندا ودے ڳاں۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے چ ہن، گھر کمبھاراں دے ہن، پتر خدا بخش ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر اعواناں دے ہن، پتر حافظ جمع۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر قاضیاں دے ہن، پتر غلام حسن سوا۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر سیالاں دے ہن، پتر شمس الدین سیالوی ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر کھرلاں دے ہن، پتر نور محمد۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، اوئے گھر سیالاں دے ہن، پتر قمر الدین سیالوی ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر بلوچ پٹھاناں دے ہن، پتر شاہ محمد سلیمان۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر ارائیاں دے ہن، پتر شاہ محمد عنایت قادری ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، اوئے گھر جوتیاں دے ہن، پتر فقیر محمد باروی ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر چڑھویاں دے ہن، پتر عبدالحکیم ڄمدے ہن۔ سبحان اللہ۔ وݙی حیاتی۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر گیلانیاں دے ہن، پتر مہر علی شاہ ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر بخاریاں دے ہن، پتر جلال الدین اچوی بخاری ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، اوہ گھر بخاریاں دے ہن، پتر امام شاہ چوتھے شریف۔ سبحان اللہ۔ اڄ مرداں دے سر توں پٹکے لہہ ڳئن تے ذالیں دے سر توں۔ نہ او اوکوں آکھݨ جوڳا ہے تے ݙورو وڄاؤ۔ میں میلاد ایویں پڑھساں، میلاد ہی پڑھساں تے تہاݙا عرس ہی پڑھساں۔ ہاں، ڳالھ سدھی ہے۔ میلاد 3 گھنٹے آ ٻیٹھن، گھر جو ڳئے نا ابے نال ٻولیندے نہیں۔ میلاد والا ایہو درس ݙیندے، تہاکوں پیو نال نہ ٻولے کرو۔ 6 مہینے تھی ڳئے پیو نال ٻولا نہیں وی۔ پیو جو موئے پاوا کوں چھک ڳیا تے مامی ہݨ ہنگ دے مول۔ تلہڑ پیا ہوئے پسا بندہ وی 25 سٹے کنڈ اچ۔ منافقا ہݨ رونے۔ میلاد ہی مناؤ۔ پر میلاد آلے دی منو۔ میرے آقا دا پاک فرمان ہے، جئیں پیو دا چہرہ ہک دفعہ محبت نال ݙٹھے، ݙو عمرے، ہک مقبول حج دا ثواب۔ سبحان اللہ۔ ابا کتھ ودے؟ کتھ ودے؟ ٻولو جو، ٻولو جو، میں تہاݙا عرس پڑھاں۔ اوئے ٻہرو، اوئے ٻہرو، ایݙے آؤ، ایݙے ٻہرو۔ آؤ ٻہرو۔ ٻہرو۔ ٻالک ٻلہاؤ چا ذریعہ۔ ابوبکر صدیق دا پہلا نام کیا ہے؟ عبداللہ۔ اے اتھوں ول ڳالھ اُݙے ٹر ڳئی۔ ڄٹ اوہو چنڳا ہوندا جیڑھا ساریاں کھیلاں دے ولیں شلیں کوں پھرول تے ݙیکھے، کݙاہیں بیماری چمڑی تاں نہیں پئی۔ میں ول ساریاں ولیں شلیں پھرولی رکھدا، ول ہوندے مطابق سپرے شپرے کیتی رکھدا، علاج علاجی کیتی رکھدا۔ اگر ٻوٹا نہ پیا ٹردا ہووے تیری چوکی ݙے تے ٹورݨ دی کوشش کرے نا۔ سیاݨے بݨو، نبی دے غلام بݨو۔ پیو ماء دے تابعدار تھی ونڄو، پیو ماء دے فرمانبردار تھی ونڄو۔ سیدی مولا علی مشکل کشا سئیں فرمیندن، اللہ سئیں بندے کوں ترے چیزاں زندگی اچ ہک دفعہ ݙیندے، ول نہیں ݙیندا۔ جوانی ہک دفعہ ݙیندے، ول نہیں ݙیندا۔ حسن ہک دفعہ ݙیندے، ول نہیں ݙیندا۔ پیو ماء۔ ابا ہی ہک دفعہ ملے وے، جوانی ہک دفعہ ملے وے، حسن ہی ہک دفعہ ملے وے۔ قدر کر گھنو، اے ٹر ڳئے، تساں روسو، تہاکوں چپ کراوݨ والا۔ سبحان اللہ۔ سدا نہ باغیں بلبل ٻولے، سدا نہ باغ بہاراں، سدا نہ ماپے حسن جوانی، سدا نہ صحبت یار۔ بی بی پاک فرمایا، ٹھیک ہے، جیڑھا کجھ میرا شوہر آکھ ݙیسی، ٹھیک ہے، جیڑھا کجھ میرا گھر والا۔ اتھاؤں ڳالھ اُݙے ٹری ہے، بھئی ذالیں پہلے پیاں دا آکھا منیندیاں۔ تے ذال ہوندی چنڳی اوہا ہے جیڑھی بھاویں نبی دے نکاح اچ ہوئی، تے اگر نبی دا آکھا نہ منوس، اللہ قرآن اچ آکھ ݙتے، ضرب اللہ مثلا للذین کفروا امرأة نوح وامرأة لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین۔ نوح نبی دی گھر والی ہے، نبی دا آکھا کائنا سی منا۔ لوط نبی دی گھر والی ہے، نبی دا آکھا کائنا سی منا۔ رب فرمایا، میں خدا جہنم بݨا ݙتا۔ بھاویں نبیاں دے نکاح وچ ہن، نبیاں دا آکھا ننھے منا۔ میں خدا دی ذات پاک اے نہیں ݙٹھا کیندے نکاح وچ ہے، میں رب اے ݙٹھے آکھا کیوں نہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کوئی آکھا منے تے تساں، کلھا اوندا ہی قصور نہیں۔ ہاں۔ ذری تساں ذری جیلے گھر آئے کرو، ذری واچھاں ڈھلیاں چا کیتا۔ گھر آندا ڳیا تے ول ایویں متھے دے اُتے اکھیں، ٻاہر ݙند ݙند اچ کھل نہیں ماندی تے جیلے گھر اچ آندے وے وݙے چودھری بݨے آندے وے۔ اوندا نکاح کیندے نال تھئے؟ تیݙے نال تھئے۔ آقا دی ذات پاک فرمیندن، اے جیڑھی عورت ہے نا، اے نصف ایمان ہے۔ جیلے نکاح اچ آ ونڄے، اونویں عورت معاشرے چار ناواں نال پکاری ویندی ہے، اماں دے ناں نال عورت، دھی دے ناں نال عورت، بھیݨ دے ناں نال عورت، ذال دے ناں نال عورت۔ اگر ذال بݨ ویسی تاں ادھا ایمان ہے، اگر بھیݨ ہے تاں ول او بھائی واسطے عزت ہے، اگر دھی ہے تاں ابے واسطے رحمت ہے۔ اڳلا ہک لفظ لکائی کھڑا، جے ماں بݨ ڳئی تے ول قدماں تلے اولاد دی جنت۔ اچھا، دھی کیا ہوندی ہے؟ ابے واسطے رحمت، تے بھیݨ ہوندی ہے بھرا واسطے عزت، تے ذال ہوندی ہے گھر آلے واسطے ادھا ایمان، تے ماں ہوندی ہے قدماں تلے جنت۔ شادی دے اُتے کون نچݨ آئی ہئی؟ کنجری۔ کنجری کون آئی؟ ٻولو۔ تساں منہ تلے سٹیندے ویندے پئے، میں رڳ اُتے ہتھ ٹھیک رکھی کھڑا تہاݙے۔ شادی دے اُتے کون آئی ہے نچݨ؟ کنجری۔ کنجری کون ہے؟ عورت۔ عورت کتی ناواں نال پکاری ویندی ہے؟ چار ناواں نال۔ اماں دے ناں نال عورت، دھی دے ناں نال عورت، بھیݨ دے ناں نال عورت، ذال دے ناں نال عورت۔ جیڑھا بندہ اپݨی شادی دے موقع تے کنجری نچیندے، میکوں منہ تان تے جواب ݙیوے، کیا سمجھ کے نچائی ہے؟ ماں سمجھ تے، دھی سمجھ تے، بھیݨ سمجھ تے، ذال سمجھ تے، غیرت کتھ ہس؟ جے کݙاں کہیں شادی دے موقع تے کوئی کنجری ٹائم نہ ݙیوے، ول آکھا چا کرو، انہاں کوں آکھا کرو، میݙیاں ٻیٹھیاں میں گھدی آواں۔ انہاں کوں تاں ݙیندے وے، میکوں تاں ݙیوا ہے چا، چلو میں کجھ ݙیہاڑ دا کما گھنساں۔ غیرت ہیکوں آہدن، مسلمانی ہیکوں آہدن۔ اوئے اقبال بیٹا روندے، یوں تو سید بھی ہو، مرزا بھی ہو، افغاں بھی ہو، تم سبھی کچھ ہو، یہ بتاؤ مسلمان بھی ہو؟ گھر مسلماناں دا، ٻال مسلماناں دا، شادی مسلماناں دی، محلہ مسلماناں دا، ݙاݙکے مسلمان، نانکے مسلمان، نچن کنجریاں۔ او غیرت کتھے؟ ابا ہی ول جا کے تے ایویں ذریعے کو منہ دے تے کپڑا ݙے تے ڳیا ٻیٹھے، ݙٹھیاں من لڳدا کی ہو جیاں پٹھوں کا۔ مڑ تے مر ہی نہ ڳیوں، ٻڈھی گھوڑی لال لڳا۔ 6 گھنٹے کنجریاں نچدیاں، سویرے جلے دھے تے بوہے تے اساں ٻال کوں گھن کے وینے، پیر صاحب ہوراں نکاح پڑھاوݨ چاہندے، پیر صاحب ہوراں فرمیندے، گھوٹ عقل مند سݨا، ݙردا ݙردا دوستا جی تساں پڑھو، مرے پریجݨ توں آ ٻیٹھے کلمہ مولوی پڑھے، مر ڳئے تیݙا کوئی۔ او بہرو کیا ہے؟ اتنا سیاݨا ٻال آئی، اتنا سیاݨا ٻال آئی، ابے دا آکھا ݙاڈھا منیندا۔ حضرت عبداللہ۔ ابے کوں آہدے نے، ابا، عرب دے اندر ہک ٻال ہے جیڑھا عبدالمطلب دا پوترا ہے، عبداللہ دا پوتر ہے، اوندا ناں محمد ہے، سوہݨا ݙاڈھا ہے۔ او آکھے، کیویں سوہݨا؟ او آکھے، ابا، جلے اساں دھوپ اچ ٹردے نا، بادل دا ٹکڑا ساݙے توں چھاں کریندے۔ او آکھے، ابا، جلے اساں زمین دے اُتے ٹردے تے زمین پتھریلی آ ونڄے تے پتھر ہوون، محمد دے پیراں تلے پتھر موم تھی ویندے۔ او آکھے، ابا، ہک ٻئی ڳالھ ہی ݙساں۔ انہاں آکھیا، ہاں۔ او آکھے، جلے اساں درختاں دے نال لنگھدے، درخت محمد دے سامݨے جھک کے محمد کوں سلام کرن۔ او آکھے، ٻئی ڳالھ ہی ݙساں۔ انہاں آکھیا، جی ہاں۔ فرمایا، بندے پاݨی بھرݨ واسطے ویندن، کھوہ چ ٻوکے سٹیندن، رسے چھکیندن، پاݨی ول آندے۔ جلے محمد ویندے، کنارے دے واری پاݨی آ ویندے۔ آپ نے فرمایا، ٻئی ڳالھ ہی ݙس۔ انہاں آکھیا، ٻئی ڳالھ ہی ݙساں۔ انہاں آکھیا، جی ہاں۔ فرمایا، جلے اساں جنگلاں دے وچوں لنگھدے تے جنگل دے وچ کوئی درندہ کھڑا ہووے، پٹݨ والا، چھکݨ والا، بندے کوں کھاوݨ والا، او جݙݨ ݙیہدن محمد کوں، او ول چلے ویندن، محمد کوں کجھ ہی نہیں آہدے۔ او آکھے، او پترا، ساریاں نشانیاں تیں ݙٹھین؟ او آکھے، اکھ نال ݙٹھین۔ او آکھے، ول میں ہک ڳالھ تیکوں کراں؟ او آکھے، کر۔ او آکھے، اے جیڑھے ٻال دیاں نشانیاں توں ݙسیندیں نا، اساں تورات اچ پڑھی ٻیٹھے، انجیل اچ پڑھی ٻیٹھے، زبور اچ پڑھی ٻیٹھے، اے نبی ہے۔ آپ نے فرمایا، ابا، ول ݙیکھ تاں سہی میں یار کیہو جیہاں بݨائے۔ کبوتری باز دا یار ہی کبوتر باز۔ ککڑ۔ سبحان اللہ۔ جیڑھا بندہ جیہو جیہا ہووے، اوندا یار اوہو جیہا ہے۔ صدیق جو آپ سوہݨا ہئی، ول یار ہی محمد۔ جیویں سئیں آپ سوہݨے ہن، ول میݙے محمد دے یار ہی صدیق۔ ماشاءاللہ۔ بندہ سنڄاݨا ویندے اپݨے یاراں نال، اے یاد رکھائے۔ حضرت سیدی مولا علی مشکل کشا کول ہک بندہ آ ڳیا، او آکھیا، کہیں بندے نال یاری لاوݨی ہووے، دل لاوݨا ہووے، ݙساؤ تاں سہی بندہ کیہو جیہا ہووے۔ آپ فرمایا، پہلے اوندے نال سفر کر، ول یاری لاویں۔ او آکھے، ول ݙوجھی ڳالھ ہی ݙسو چا۔ آپ فرمایا، ول اوندے رلے کھا، ول پتہ لڳ ویسی۔ او آکھے، ول تریجھی ڳالھ ہی ݙسو چا۔ آپ فرمایا، ول اوندے نال ݙے گھن کر، ول ہی پتہ لڳ ویسی۔ او آکھے، نہ اوندے رلے ٹر سڳاں، نہ اوندے رلے کھا سڳاں، نہ ݙے گھن کر سڳاں، تے کوئی ہکا ڳالھ ݙسو چا، بھئی زبان جن دریا کوں کوزے اچ بند کرو چا، ایویں پتہ ہی نہ لڳے تے یاری لڳ ونڄے۔ آپ نے فرمایا، ول ایویں بازار اچ ونڄ پیا، ہک پھل گھدیا، ہک فروٹ گھدیا، ہک چیز گھدیا، اوکوں ادھو ادھ چا کر، ہک کوں زیادہ چا کٹ، ٻئے کوں تھوڑا چا کر تے پلیٹ اچ رکھ تے، ہتھ اچ رکھ تے، ایویں ݙیہاں ݙیکھاں زیادہ پاسا چیندے، تھوڑا پاسا چیندے۔ او آکھے، سئیاں، اگر تھوڑا پاسا چا چاوے، فرمایا، ٹردا ہی ودے، تیݙا خیال ہی کریندا ودے۔ آ فرمایا، جے زیادہ پاسا چاوے، ول خیال کریں۔ آ فرمایا، تیݙے نال ہی ودے، جڑاں ہی کپیندا ودے۔ تساں ہی ول ہمسایاں کوں ݙٹھا کرو، ٻنے ایݙوں کتریندے، پروں کتریندے۔ خدا دی قسم ہے، کراڑ جو آئے ہن، 75 سال دے ہن، کنجر کراڑ چلے ڳئے، مگر ہر مربعے دی چنڈ اتے پتھر پور تے چلے ڳئے، پتھر پور تے چلے ڳئے۔ خدا دی قسم ہے، ہݨ 75 سال دے ہن، اساں مسلماناں دا قبضہ ہے، کراڑاں دا قبضہ کائنی۔ اڄ تک جتھاں کراڑ کچھائی کر تے رکھ ڳئے ہن، پتھر اتے اتھائیں پئے، پر ہݨ پتھر تلے تھی ڳئے۔ ٻولو، ٻولو، ٻولو۔ پتھر کنجر جیڑھے کراڑ پور دے ڳئے، او اتھائیں پورا پئے، نہ انہاں دے انچ اچ فرق ہے، نہ ستر اچ فرق ہے، نہ ہک ذرے برابر فرق ہے۔ پر 75 سال دی ڳئے مسلمان، صدقے تھی ونڄاں، بگھی پل والے مسلماناں کوں ݙیکھو چا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ یا ہک ٻنا اوں ڳیا پیا بگھا، توں آکھی دے ٻنے کوں رو کھڑا، وݙے علاقے دے نہیں دے مربعے۔ بڑا سارا بندہ دیرے دے وچ ٻہہ تے پنچایت ٻیٹھا کریندا ہے۔ میں غریب جیہاں بندہ، میں اٹھی اٹھی تے ٻولے، اٹھی اٹھی تے ٻولے تے اٹھی اٹھی تے ٻولے تے والے جیڑھے گودے ہوندے نا، ادھر انہاں کوں جیڑھیاں چابیاں شابیاں لڳدیاں نے، چیتے چیتے پھرے ودے۔ میں کہا، تیکوں پتہ کائنی میرا رقبہ زیادہ ہے؟ میں کہا، چپ کر تے توں ہی بھائی، تیرا میرا رقبہ برابر ہے۔ کائنی میں سمجھدے ٻیٹھے، کائنی میں سمجھدے ٻیٹھے۔ میں کہا، چپ کر تے، بار بار میرے سامݨے ٻیٹھے ٻولے، تیکوں پتہ کائنی میرا رقبہ زیادہ ہے؟ میں کہا، توں ہی چپ کر تے، بھاویں توں اُتے ٻیٹھے، بس فرق ہی، توں اُتے ٻیٹھے، میں تلے ٻیٹھا، توں چٹے کپڑے پاتی ٻیٹھا، میں تیری میلے کپڑے پاتی ٻیٹھا، توں کلہ پھلائی ٻیٹھا، میں یہ چھنج پرون پاتی ٻیٹھا، تیرا تے میرا رقبہ برابر ہے۔ میں کہا، کیویں؟ اوں آکھے، قبر تیری برابر ہے، میری بھی برابر ہے۔ یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم۔ رب دی ذات پاک فرمایا، میں رب دی ذات پاک نے سب کوں انا خلقناکم من ذکر و انثی، سارے کوں مرد تے عورت وچوں پیدا کیتے۔ ول میں رب دی ذات پاک شعوبا، ول میں تہاکوں شعور ݙتے، و قبائل، ول تہاݙیاں قوماں بݨیاں، لتعارفوا، تاکہ تہاݙی سنڄاݨ تھیوے۔ اللہ تیکوں قوم چنڳی لڳدی ہے، رنگ چنڳا لڳدے؟ فرمایا، ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اگر میکوں چنڳا لڳدے تاں انور شاہ لڳدے۔ اگر میکوں چنڳا لڳدے تاں مہر علی لڳدے۔ اگر میکوں چنڳا لڳدے تاں ݙاݙا نوری لال چنڳا لڳدے۔ اگر میکوں چنڳا لڳدے تاں میرا وقت دا ولی چنڳا لڳدے۔ تساں بݨ ونڄو، بھاویں ذات دا کوئی ہووے، ہک دفعہ بݨ ونڄو، جے قیامت تک تہاݙا ناں روشن نہ کراں، محمد عربی نہ۔ نظر جنہاں دی کیمیا، سونا جنہاں دی what. نظر جنہاں دی کیمیا، سونا جنہاں the what. ذاتاں ہن رب موہݨیاں، کیا سید کیا ڄٹ۔ بڑے ابے دے تابعدار ہن۔ ابے دا آکھا منیندے ہن۔ منا کرو ابے دا آکھا۔ ابا آکھے تے بوا دے گھر پرنی، نہیں پرنی پئے ڳئے۔ تے اماں دا آکھا منا کرو۔ اماں جو آکھے مامے دے گھر ول نہیں۔ میں جنے ول ٻاہروں پڑھدا ودا، ول میں ڈگری کیتی آ، ڈھینگری کیتی آ۔ تے ڈھینگری ہوندی ہو جائے جیڑھی چھٹدی نہیں۔ سارے چھوہر خدا دی قسم ہے موبائل چا چا تے ڳل ڳئے۔ رات دے 1، 1 وڄے تک اساں روڈاں دے اُتے ٹپدے ہیں۔ ٻڈھڑ کوں میں کݙاہیں نہیں ݙٹھا۔ شدو کن اُتے ہتھ رکھ تے شبینہ ٻیٹھا پڑھدا ہووے، چھوہر پئے کے لڑائی کھڑے۔